نگاهن جي پرن سهڪي ۽ ساڻو ٿي پڪاريو هو، ندي معشوق ماڻهن کي الائي ته ڪٿ اڪاريو هو. وڏي چادر وڇوڙي جي سوئي ٿي وقت ويو سبندو. وڏي چادر وڇوڙي جي سوئي ٿي وقت ويو سبندو، سنهي ٽوپي ٻڌايو تو صديون پهرين وساريو هو. سائين منهنجا چؤرن جي پهاڙن ۾ رهجي ويل رازن ۽ نئين دلبرن جي نازن کي ڦلورڻ لاء مٽي جي ٻانهن تي ليٽيل هيلوڪو سيارو. آخرن ۾ آرامي مسافر ڏينهن جا ٿڪل نيڻ ۽ سرد راتن ۾ درد ناڪين جا ڌڻ هڪليندي ننڊاکل ٿيل ڌنارن جون اکيون. ٿر ڀٽن تي آمن وڪيء جي آڱرين جي رقص ڪندڙي آواز آهي ريڊيو پاڪستان مٺي جو پروگرام ٿر تي ٿڌو چنڊ. سائين منهنجا جڏهن ڪنهن جي سار جي تار من جي منوڙي تي لنگر انداز ٿيندي آهي ته ماڻهو جا خيال کن پل لاء رڪجي ويندا آهن. نه ڪڏهن واري تي پاڻي گهڻو وقت رڪيو آهي ۽ نه ئي اويلي مسافر کي ٿڪ ڀڃڻ لاء ٿوهرن جي ڇانو نصيب ٿي آهي. دلين جا سودا ڪڏهن ڪڏهن دماغ تي حاوي ٿي ويندا آهن. دليون ٻوٽا لڳائينديون آهن ۽ دماغ انهن جي پالنا ڪندو آهي. اکيون ۽ چپ، حواس ۽ احساس ڪڏهن به دلين کان پري ناهن ٿيا. رابطن جا ڏڪار به دل پٽن تي فاصلن جا وڻ ڊگها ڪري ڇڏيندا آهن ۽ کن پل لاء ماڻهو کي دنيا جون مصروفيتون ۽ لالچون پنهنجو پاڻ کان پري ڪري ڇڏينديون آهن. پر پر جيئن جاڙا ڏڪار به ڊڀن جون پهاڙون سڪائي ناهن سگهندا، ائين ئي دوريون ۽ وڇوٽيون ڪن وجودن کان روح جي رمزن تي وصل جا سر ڇيڙينديون رهنديون آهن.